دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين۔ اودا آیانی دعا اش انت کہ اے اللہ، تئی ذات پاک انت و آیانی سوغات اودا سلام انت و آیانی رندی دعا اش انت کہ دراہیں توصیف اللہ ءِ واسطہ انت کہ آ دراہیں جہان ءِ رودینوک انت۔ بزاں بہشتی ماں بہشت ءَ ہر وہد ءَ اللہ پاک ءِ پاکی ءِ تعریف و توصیف ءَ بیان کناں۔ پمیشا حدیث ءِ تہا کیت کہ بہشتیانی زبان ءِ سرا توصیف و تعریف ءِ ہنچو الہام بیت، ہما پیما کہ دم کشگ ءِ الہام کنگ بیت۔ صحیح مسلم، کتاب الجنة وصفة نعیمها، باب فی صفة الجنة وأهلها وتسبیحهم فیها بکرة وعشیا۔ بزاں ہنچو کہ بے لوٹا دم کیت و رو، ہمے پیما بہشتیانی زبان ءِ سرا اللہ پاک ءِ توصیف و تعریف بی۔